ہو، پتہ لڳے کربلا ٻیٹھے ہیں۔ اللہم صل۔ دعائے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک حجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب۔ محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ یا اللہ، بحق محمد و آل محمد امام زمان علیہ السلام دا ظہور۔ چار پنج ذاکر سݨے وے، حق بݨدا تہاݙا سہی کڈھݨ۔ ارشاد رب العزت ہے، جیڑھا بندہ دعا دے بعد آمین نہیں آہدا، میں اللہ کوں عطا دے قابل نہیں سمجھدا۔ ساری دنیا خدا کوں نہ جھکے، اوندی توحید گھٹدی نہیں۔ ساری دنیا سربسجود رہے، اوندی وحدانیت بلند نہیں ہوندی۔ اوندا ارشاد ہے، میں جھکایا ایں واسطے ہے، میرے کولوں کچھ منگ۔ کیݙا سوہݨا ماحول بݨائے وے ذکر دا۔ بندے اور اللہ دے درمیان رابطے دا نام ہے دعا۔ اور جنہاں دے ہتھ بلند ہن، جملہ انہاں واسطے۔ سارا ݙینہہ بندہ قیام اچ کھڑا رہے، ساری رات بندہ سجدے اچ تسبیح پڑھدا رہے تے دعا نہ منگے، عبادت اوندے منہ تے ماری ویندی ہے۔ جب منگیا نہیں وی، جھکیا کیوں؟ آؤ بسم اللہ۔ جیڑھے ہتھ بلند ہن، علی دی ضریح نال معصوم ہن، او اپݨی زواری دی تاں آمین آکھو۔ جیڑھے زباناں ٻلیندے ہن، شبیر دی مرقد دا بوسہ گھنن۔ بانیان مجلس عزا دا اے پرخلوص اہتمام، سادات مومنین و مومنات دی پرخلوص حاضری، ذاکرین علماء دی نوکری، اپݨے دربار اچ عبادت شروع۔ جی، بانی مجلس دی توفیقات حسنہ اچ اضافہ فرما۔ جیڑھے لوگ محرم کریندن، مجلساں کریندن، چہلم کریندن یا ذکر اچ ٻہندن، تمام دا ٹر آیا عبادت اچ شمار۔ ربنا تقبل دعاء منا انک انت السمیع العلیم یا مولاتی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ اللہ اچا ہے او بھائی، اچا ٻولو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ نواں نعرہ نہیں، ول ٻولو حیدری۔ حسینیت۔ نعرہ کیݙا وݙا ہا، کتنا جواب ڈھلا ݙتے وے۔ حسینیت، یزیدیت، یزیدیت۔ درود ایݙا پڑھو جو درود والے تہاݙے اتے راضی تھی۔ اجازت ہے، میں تھوڑے جیہے پڑھ ڳیا۔ اچھی بات ہے، بہتر ہے جو وقفہ چا کرو ہا تاں سب توں بہتر ہے۔ چلو، جنہاں اٹھݨے، سوہݨا موقع مل ڳیا تہاکوں۔ پتھے ٻیٹھے ہوئے جیڑھے تے نہیں وی اٹھدے پئے، سوہݨا ٹائم تہاکوں مل ڳیا، بھئی اذان تھیندی پئی ہے۔ ماشاءاللہ۔ بسم اللہ۔ مولا دے نوکر ہو، غیر آندا ہی نہیں، غیر ٻہندا ہی نہیں۔ سائیں ول آسی کݙے نہیں، عزادار ہے۔ اچھا، اچھا، سرانی۔ غلام قادر سرانی۔ ماڑھا۔ بسم اللہ۔ اللہ اکبر۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک۔ اشہد ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہم صل علی محمد۔ اشہد ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اشہد ان امیر المومنین، امام المتقین، علی ولی اللہ، رسول اللہ، خلیفۃ بلا فصل۔ امیر المومنین، امام المتقین، علی حجۃ اللہ علی الخلق، حی علی الصلاۃ۔ حی علی الصلاۃ۔ حی علی الفلاح، حی علی الفلاح۔ حی علی خیر العمل۔ حی علی خیر العمل۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ۔ اللہم اجعل قلبی مع المصلین۔ صلوات اچی آواز نال۔ نہ پوچھو ان وقت کی بے زباں کتابوں سے، سنو اذان تو سمجھو حسین زندہ ہے۔ کیا بات ہے۔ زندگی ہووی ہتھ محتاج۔ درود پڑھو، دل ٹھنڈا ہو جائے۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ النور القدیم الذی خلقنا فی احسن تقویم وہدانا الی صراط مستقیم۔ ثم الصلاۃ والسلام علی رسولہ الکریم وآلہ العظیم الاصیم الذین اذہب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا۔ احسان سمجھ کے نہیں، واجب سمجھ کے صلوات پڑھو۔ اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید وخطابہ الحمید وہو اصدق الصادقین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہل جزاء الاحسان الا الاحسان۔ صلوات۔ دامن پھیلے کھڑا، میرا مولا تہاݙا ٹورا قبول فرما۔ بانی مجلس دی توفیقات حسنہ اچ اضافہ فرما۔ دربار محمد و آل محمد تے تقریباً 43 سال ہو ڳئے میکوں پڑھدے۔ زندگی ہوئی 43 محرم تہاݙے نوکر پڑھ چکے۔ اپݨی ذاکری لائف وچ 987 بندے کوں علی ولی اللہ پڑھا چکے۔ حسرت ہے جب تک 1000 پورا نہ تھیوے، موت نہ آوے۔ جتنے ٻیٹھے ہو، ایں جملے دی قیمت تساں نہ ݙیسو، کون ݙیسی؟ اڄ دے دور اچ شیعہ ہووݨا کمال نہیں، شیعہ بݨ کے رہݨا کمال ہے۔ کیا بات ہے تہاݙی توجہ دی۔ ہݨ جتنا انتظار میں کیتے، پچھلے ہݨ میݙا انتظار ہی کرن۔ چھی ذاکراں کوں میں پڑھائے، سارے گھوڑے تے چڑھے ہن۔ تساں گھوڑی چھاں تے ٻدھو، صلوات اچی آواز نال۔ اتھائیں ٻدھݨی ہے۔ سبحان اللہ۔ میں کہ گھوڑی چھاں تے ٻدھو، آکھے اتھائیں ٻدھݨی ہے۔ میں کہ اتھائیں ٻدھݨی ہے۔ سبحان اللہ۔ صلوات اچی آواز۔ تقریر دا موضوع ہے جو احسان دا بدلہ احسان۔ ذاکر دی مرضی ہے، کوئی قصیدہ جتھوں پڑھے، جتھوں پڑھے، اوندی ڈیوٹی ایویں ہے۔ ساݙی ڈیوٹی ہے بھئی کسی آیت دے تحت کچھ نہ کچھ گفتگو کرو، تاکہ کئی شے پلے پوے۔ کدی قصیدہ وی ترجمہ ہوندے قرآن دا، لیکن آیت دا منکر کافر ہوندے۔ میں ہک جملہ ݙیندا رہنا، میں کوئی نواں نہیں تے میں چھوہر وی نہیں۔ میری تقریر تے، کیونکہ میں پڑھی آیت، اگر اعتراض ہے، چلھ تے ٻہہ تے نہ، ہوٹل تے ٻہہ تے نہ، سنگت وچ ٻہہ تے نہ، اتھائیں اعتراض کرو، سوال وی آیت نال کرو، جواب وی آیت نال۔ تاکہ تقریر دے نتیجے ݙو نکلن، یا قرآن دا انکار کر کے کافر بݨ، یا قرآن کوں من تے ول علی کوں من۔ مولا دے دربار وچ ݙو علم ہن، میں ݙو مجلساں میں ہی پڑھنیاں تے ٻہوں دور پڑھنیاں۔ بانی مجلس دا خلوص اتنا ہے، محبت اتنا ہے، پیار اتنی ہے جو ݙو چیزاں کٹھیاں نہیں تھیندیاں، یا زر کٹھا تھیندے یا گھر بچدے۔ توجہ ہے میں تو آیا، میں سارے کولوں پہلے جاں ذہن جھنڈیری کہنا پڑھیا تے میں آیا۔ دیر نال پڑھو، دیر نال پڑھو، بس ٹھیک ہے، جیڑھے ویلے پڑھائے نے، بسم اللہ، درود پڑھو سارے تے میری سین راضی تھی۔ موضوع ہے، بسم اللہ۔ ابو صبر تے کرو، میں خطبہ پڑھی کھڑا۔ ہک تاں سارا مڑیالہ نکل آئے۔ میکوں پہلے آکھیا، میں پہلے تیرا چندہ چا کراں، ہݨ صبر کر، میں کر ݙیساں۔ ہو گیا۔ ہاں جی؟ شہر سلطان دا یا ملتان دا، میں جو آکھیا میں کر ݙیساں ول۔ او جیڑھے داد نہیں ݙیندے، او امداد ݙیندن۔ تقریر دا موضوع ہے احسان دا بدلہ احسان۔ ایک جملہ میں، کیونکہ میں مجلس پڑھنی ہے مکمل، جو اے بندے ولا ول آون تے انہاں کوں ممبر ݙیواں۔ توجہ چاہندا میں۔ مجمع کٹھا میں کراں تے پڑھے نہیں، کیوں بھائی؟ چک ونڄے، بانی تاں نہیں چکدا نا۔ ٻئے سال او نہ سݙن، اے تاں گھر ہے۔ شریعت ہے جو احسان دا بدلہ احسان۔ غیر تے احسان کرو تاں ثواب سنگل، ہک حصہ۔ شریک تے احسان کرو تاں ثواب ڈبل۔ بانی مجلس کنوں کوئی 5000 ادھارا گھدے، میں گھدے۔ جیڑھا ملسی ممنون تھیساں۔ تہاݙی قوم دا کوئی بندہ تہاݙے کول 5000 منگے، مہینے دا وعدہ ہووے، ݙوجھے مہینے چھوہر بھیجو، ابا دے پیسے ݙیو، اندروں کاوڑیا ٻیٹھے، مݙی چیندے ہیں، پیسے ݙے تے مل گھن گھدی، در چھڑی کھڑی۔ شریعت آہدے تیرا شریک ہے نا، اپݨا ہے، تے میں وحدہ لا شریک ہاں۔ جیڑھا احسان کیتی، اوندا بدلہ ہی میں ݙیساں، جیڑھا اے منیندا نہیں، اوندی جزا ہی میں ݙیساں۔ توجہ ہے کہ نہیں ہے؟ پیو ماں نال عدل نہ کرو، احسان کرو۔ اے جملہ تمہید دا اوکھا ہے تے ول میں مضمون دے وچ پاندا پیا۔ پیو ماں نال عدل نہ کرو، احسان کرو۔ پیو ماں جتنا کیتے اونویں کرو تاں عدل ہے، اوں تے اتے کرو تاں احسان ہے۔ تمہید مک ڳئی۔ مفتی عابد حسین دی تقریر دا پہلا جملہ ہے، آدم کنوں گھن کے قیامت تک ہر پیو ماں اولاد دی محسن، حسین او عظیم انسان ہے، جیڑھا پیو دا ہی محسن ہے، ماں دا ہی محسن۔ صلوات تے گزارا کر گھنو۔ کیݙا سوہݨا ماحول مل ڳئے میکوں۔ آؤ ابا، ٻہو جلدی جلدی۔ حسین او عظیم انسان ہے جیڑھا پیو دا ہی محسن ہے۔ اچھا، تساں احسان کرو میݙے اتے تے میں نہ مناں، بدلہ ݙیندے خدا۔ جیڑھا محمد تے احسان کرے، اوندا بدلہ کون ݙیسی؟ چار احسان ہن ابو طالب علیہ السلام دے محمد مصطفیٰ تے۔ بی بی the صدقہ، کیا بات ہے، وسدے رہو۔ درود ایویں پڑھو، جنہاں گھراں دی وجہ توں ذکر ہے، انہاں گھراں تے رحمت ہو ڳئی۔ چار احسان ہن سرکار دو عالم علیہ السلام تے۔ حضرت ابو طالب علیہ السلام دے چار احسان ہن۔ ہناں تے مجلس ہے میݙی۔ پہلا احسان ہے جو محمد مصطفیٰ دی ولادت تھئی ابو طالب دے گھر۔ نبی دے آوݨ توں کجھ ݙیہاڑے پہلے، آؤ بسم اللہ، بانی مجلس آؤ۔ نبی دا بابا ایں دنیا توں پردہ وٹا ڳیا۔ جݙاں نبی دی ولادت تھئی ہے، ابا سئیں جیندے کائنا ہن اوں ویلے محمد دے۔ جناب آمنہ نے سوچا بھئی ٻیا تاں گھر کوئی نہیں، بنی ہاشم وچ گھر ابو طالب دا ہے۔ واہ واہ۔ بی بی ابو طالب دے گھر پناہ گھدی، محمد مصطفیٰ دی ولادت ابو طالب دے گھر تھئی۔ آکھݨ ݙیو میکوں جہان خان اچ۔ اللہ فرمائے، میرا محبوب، میں بدلہ نہ ݙیواں تاں میں رب نہیں۔ توں آئیں تاں ابو طالب دے گھر، ابو طالب دا پتر علی آسی تاں میں اللہ دے گھر۔ نعرہ فجر مرائے، اڄ ٻدھ ہے۔ مفتی عابد حسین دا جملہ جے دل اچ ٻلہا گھنو تے میں ݙیندا۔ میں علی دی عظمت دا اس واسطے قائل نہیں جو علی دی ولادت کعبے تھئی ہے۔ جاہل زمانے دا جیڑھا علی اپݨی فضیلت اچ کعبے دا محتاج ہے، میݙا امام ہی نہیں۔ میں آہداں نا کعبے دے نصیب جاڳ پن، پہلے بت خانہ ہا، علی آندا ڳئے بیت اللہ بݨ ڳئے۔ اے ہتھ محتاج نہ ہوون، اے زباناں بند نہ ہوون۔ توں، میں شارٹ کر ݙتے، توں آئیں تاں ابو طالب دے گھر۔ تساں نے کو بھائی غضنفر ہووے، عزیز ہووے یا او بانی ٻیٹھا ہووے، ذاکر آہدے اوکوں جیڑھا بانی کوں ٻہݨ نہ ݙیوے۔ او ٹر ڳن جیڑھے ٻہݨ نہیں ݙیندے، ہݨ ٻیٹھے نہیں ذاکر، تساں آرام نال ہی سݨدے پئے۔ صلوات اچی آواز۔ درود ہولے ہولے پڑھو، دشمن زمانے مت کوئی سݨ گھنے۔ توں چپ کر ٻہہ، جملہ ݙیندا۔ ݙو شیعہ ٻیٹھے ہن مسجد وچ، شیعہ سوہݨا ہی لڳدا یا مجلس وچ یا مسجد وچ۔ امام چھیویں انٹر تھئے، اے ݙو شیعہ ٻیٹھے ہن، ہک پیا پڑھدا اللہم صل علی محمد و آل محمد، ٻیا ٻیٹھا پڑھدا آل محمد دے دشمن تے لعنت بے شمار۔ جہان خان والو، امام سلام اوکوں ݙتا جیڑھا درود ٻیٹھا پڑھدا ہا، جیڑھا اہل بیت دے دشمن تے لعنت ٻیٹھا کریندا، مولا کوں لفٹ ہی نہ کرے۔ جانو والے دے شیعہ ہوسن، لڑ پئے ہوسن۔ اوں آکھے عبادت میݙی ہے، اوں آکھے میݙی، اوں آکھے لڑدا کیوں، امام جو موجود ہے۔ مولا کول آکھے مولا، اے آہدے عبادت میݙی قبول ہے، میں آہدا میݙی، دلیل ہے جو ایندے تے سلام ݙتی، ایندے تے نہیں ݙتا۔ امام فرمایا سلام ولاوݨا سنت ہے، جواب ݙیوݨا واجب ہے۔ اے ساݙی ذات تے درود ٻیٹھا پڑھدا، میں کہ درود روک، سلام دا جواب ݙے۔ اے ساݙے دشمن تے لعنت ٻیٹھا کریندا، میں کہ وقفہ نہ پوے، جیویں کریندا ٻیٹھے، اونویں کرے۔ ہݨ کوئی ماحول تھوڑا تھوڑا بݨ نہیں ڳیا؟ صلوات اچی آواز نال۔ ݙوجھا احسان ہے، زندگی ہوئے تو۔ عقیل ہے، مولا دا عزادار ہے، بہت بڑا جلسے دا بانی ہے۔ فرمایا، اے ساݙے اتے درود ٻیٹھا پڑھدا ہا۔ میں کہ درود روک تے میݙے سوال دا جواب ݙے۔ اے ساݙے دشمن تے لعنت ٻیٹھا کریندا، میں کہ وقفہ نہ پوے، جیویں کریندا ٻیٹھے۔ جملہ تاں ولا آکھے وے تے نعرہ کون مریسی؟ جبریل؟ ہک جملہ ݙینداں ملک صاحب، پراݨے مولا دے مداح ہو، میں چھوہر نہیں۔ 360 آیت علی دے فضائل دی قرآن وچ۔ تہاکوں ٻولݨ دا ہی ݙاند ہے، سݨݨ دا ہی ݙاند ہے۔ ماحول ہی سوہݨا بݨ ڳئے۔ کتنی آیت ہے قرآن وچ علی دے فضائل دی؟ ٻولو۔ اے جملہ تساں نہ ٻولو تے سارے میرے نال تے پچھلے ٻولیسن اڳلے وی۔ قرآن پڑھدا کھڑیں تے علی دی دشمنی دل اچ ہے۔ ہر آیت لعنت کریندی ہے، وارث دا دشمن نہیں، میکوں کیوں پڑھدیں؟ صلوات پڑھو بھائی، آ ڳن تشریف۔ کوئی مجمع ودھ ڳئے میرے خیال تے میں اڄاں ادھ اچ وداں۔ ݙوجھا احسان ہے دعوت ذوالعشیرہ تے۔ 40، 50، 100، 300 مشرکاں کوں دعوت تے جملہ آ ڳئے تاں میں ݙینداں او جاڑی نے، پچے تے بھاویں نہ پچے۔ محمد یتیم ہے، جنہاں چودھریاں دا ناں گھندی پئی او دین دے تھمبے نوں اڄاں کلمہ پڑھیا کائے نہیں۔ ہائے، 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 ہائے۔ پتہ نہیں دین دے کھمبے یا بجلی دے کھمبے۔ انہاں اڄاں کلمہ پڑھیا کائے نہیں۔ اے 40 سال دے بعد مسلمان نے، توجہ ہے؟ محمد یتیم ہے، خرچہ کہیں مکے دے چودھری دا ہے تاں میکوں ناں ݙس، خرچہ ابو طالب دا ہے تاں مکردا کیوں ہوئی؟ بانی مجلس میرے سنگ، شاباش۔ بانی مجلس، اے جملہ تیرے کیتے پیا ݙینداں۔ ذکر کراوݨ کنوں پہلے لنگر چلاوݨا ابو طالب دی سیرت ہے۔ بی بی، اے ہتھ محتاج نہ تھیون، اے 14 دی زواری ہن۔ کیݙا ماحول بݨائے وے؟ چھوہر ہوواں تاں میں گھبرا ونڄاں ہا نا۔ اے غریب ذاکر کائنا ہن جݙاں میں ذاکر ہم۔ پرسوں میکوں یاد ہے، میں منظور شاہ کوں آکھیا، میں کہ تساں گلزار نال سر ݙیندے ہاوے، ݙوہائی بھرا، خادم شاہ تے منظور شاہ، تے میں اوں زمانے ذاکر ہم، آکھیا بالکل ٹھیک ہے۔ عزت ایں واسطے کرینداں جو دربار حسینی اچ ساریں دا حصہ ہے۔ توجہ ہے؟ عربی دا ہلکا پھلکا ناشتہ توݙا۔ جیڑھے نہیں وی ٻولیندے، ہوں والے ہوں ہا۔ عربی دا ہلکا پھلکا ناشتہ توݙا۔ ابا میں تو ݙیکھو، میرے بعد جیڑھے پڑھسن، پڑھسن، حالی میں کھڑاں۔ اتنے کوں میں برداشت کیتے، تساں تھوڑا جیہا میکوں برداشت کرو۔ عربی دا ہلکا پھلکا ناشتہ توݙا۔ 22 تے ہک 23 ݙیہاڑے سلسلہ چلیا۔ جملہ کوئی نہ ٻولے میرے نال، پنج بندے ایݙوں تے پچھوں مولا دے ذاکر تے ٻولن۔ 20 تے ترے، 23ویں ویلے ابو طالب اعلان کیتا، مکے آلے، اڄ پورے مکے چ کہیں دے گھر کھاݨا نہ پکے، بیوی واسطے، دھیاں واسطے، پتراں واسطے، لے جاؤ، برتن ہی واپس نہ کرائے۔ زندگی ہووی، اللہ ابے تیرے دی صحت ݙیوے۔ عربی دا ہلکا پھلکا ناشتہ توݙا، جیکوں ساݙی زبان وچ آہدن ہاں جھل، اردو وچ آہدن ناشتہ، انگلش وچ آہدن بریک فاسٹ۔ مولوی گری تو نے چھتری پراٹھے ناشتے چ۔ ابا کیݙے؟ او ناشتہ کݙوکݨا تھی ڳئے، توں کیݙے ویندا؟ چھتری پراٹھے گھیو وچ رلدے ہوئے مولوی کوں ݙتونے۔ اوں آکھیا، کدی چائے؟ اوں آکھیا، چھتری۔ اوں آکھیا، میکوں بلا سمجھے وے، ݙائݨاں میں چراکھاں، ݙو چا گھنو۔ اے علم ہک، اے علم ݙو۔ میں نہ ضمیر میݙا آہدے جملہ، دعوت ذوالعشیرہ کنوں گھن کے خم غدیر دے میدان تک اسلام دا آغاز بھی یا علی مدد، اسلام دی تکمیل بھی یا علی مدد۔ انشاءاللہ 15 ذی الحج وی میں قصبہ گجرات آندا پیاں، صلوات اچی آواز۔ نماز دا وقفہ میرے اتے ہے، توجہ ہے؟ پہلے دی دعوت کیݙے کیݙے کریسیں؟ دین دا دشمن آ، جہنم دا ٻل آ، کیݙے کریسیں تاریخ کوں؟ پہلے ݙینہہ محمد تقریر کیتی، ابو لہب انکار کیتا، ول ابو سفیان، ول ابو جہل۔ 23ویں ݙینہہ ابو طالب آکھیا، علی، دروازہ بند کر، جیڑھا نکلے ولا جیندا نہ نکلے۔ اے جملے پچھلے تے میرے نال ٻولو تے اڳلے تھوڑے جیہے۔ بسم اللہ۔ انتہائی واجب الاحترام، ہر حوالے نال قابل عزت بھائی غلام عباس صاحب جپا تشریف گھن آئے۔ پاکستان دے جلسے تے بہت بڑا نام ہے، ہر جلسے دی ضرورت ہے۔ درود پڑھو اور مولا عزت اضافہ۔ صلوات آندی نہیں یا پڑھدیاں شرم آندی ہے تہاکوں؟ ہݨ تاں مزید میں کلوز کراں۔ توجہ ہے کہ نہیں؟ جملہ چلو بھائی جان وی آ ڳئے، مفتی آ ویسے ہک جملہ ݙیندے۔ اوندا دروازہ کون کھولے جیندا علی بند کرے؟ اے جملے جذباتی نہیں تے نعرے آلے نہیں، لیکن تاریخ دا ورق ضرور ہے، ݙیندا ہاں۔ 36 کتاباں دا حوالہ میں نوکر کنے ہے۔ 71 سال اچ میں ہݨ ویندا پیاں، 43 سال دی خطابت ہے۔ 36 کتاباں دا حوالہ ہے، 20 اہل سنت دیاں، 16 شیعہ دیاں۔ محمد مصطفیٰ دے بازو کنوں پکڑ کے ابو طالب فرمایا، قم، قم، قم یا سیدی و مولائی فقل ما شئت۔ اٹھیو میرا سید سردار، تیرے دشمن میری دید اچ ہن، توں ٻول، جیڑھا ٻولیندے اوندی زبان نہ ہوسی، جیڑھا ݙیکھسی اوندی اکھ نہ ہوسی۔ کیا بات ہے، تہاݙی توجہ دی، ماحول بݨا ݙتے وے جلسے دا۔ سر میں چھی دا کلام کول پڑھا ہے۔ انتظار ہا، مک ڳیا۔ توجہ ہے؟ اڄ کوئی پچھݨ نہیں جو کتنے کتنے پروگرام تساں پڑھے۔ مخصوص ہی مشاہیر لوگ ہن، توجہ ہے؟ بس جملہ ݙیندا جس واسطے، ݙو جملے ٻئے سݨو، میں تہاݙی جان چھوڑاں۔ اور جملہ اے ہے دوستو، جے علی نکا جیہاں ہا تے کلمہ پڑھیس، 11 سالاں دا ہا یا 10 سالاں دا۔ چلو، 10، 11 سالاں دا پڑھیا تے جنہاں نہیں پڑھیا، انہاں دا ناں کیوں نہیں وی گھندا؟ میکوں یاد ہے، چھوٹے جیہے ہوندے ہاسے، نکڑے جیہے، بھائی جان، تے اے گھڑے دا ڳل بھن تے نا، ٻچے رسی نال پکڑی ودن جو میݙا ݙاند ہے، تیݙا سادہ ہے، میݙا دھنی آلا ہے۔ ہݨ تاں ٹریکٹر ہن، رواج ہی نہ ریہا۔ میں اوں زمانے دا مولوی ہاں جنہاں پچھدے ہن مجلس کتھاں ہے، ہݨ پچھدے ہن پڑھݨ والا کون ہے۔ توں کون کون نہ پچھیا تاں کون اتنے پیسے کائنا منگے ہا، ریٹ تاں ہی ودھا ہے، چیکدا کیوں ہیں بھر۔ انہاں دا جو نام ہے، توں آہدی او ہوون تے ول ݙے، عبادت ہے۔ او بدمعاشی تے لڳے ٹھیک ہے، حسین دے ذکر تے لڳ ونڄے کیا ہے؟ کہیں گندے کم تے لڳ ونڄو ٹھیک ہے، جے ذکر حسین تے لڳے تے کیا ہے؟ ایندا مطلب ہے پیو ماء ہل وہیندے تے پتر ہی ݙاند بݨائی ودن۔ علی نکا جیہاں ہا تے کلمہ پڑھیس، ایندا مطلب ہے گھر اچ کلمہ پڑھیندا ہا تاں علی پڑھیے۔ مہربانی۔ میرا محبوب۔ اور سݨݨ آلیو، محمد مصطفیٰ دے ݙو ناں ہن، فی السماء احمد و فی الارض محمد۔ محمد دا ناں احمد، محمد دا ناں احمد اللہ رکھے، محمد ابو طالب رکھے۔ قرآن وچ سورت محمد ہے، احمد نہیں۔ احمد ہک دفعہ ہے، محمد چار دفعہ ہے۔ توں زبان بند کر، میں ذاکری چھوڑ ݙیوݨی ہے۔ لا الہ الا اللہ احمد رسول اللہ نہیں، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جیندا رکھیا ہویا ناں پڑھ تے مسلمان تھیندیں، ہوندے ایمان تے شک کریندیں۔ اچھا، نہیں، اتھائیں بانی دا ناں نہیں پتہ ہے۔ محمد حسین، بانی دا ناں محمد حسین۔ بس، ماڑا بلکہ ماڑا۔ محمد حسین خان۔ اتھائیں ݙو بندے کھڑے، ݙوہیں دا ناں ہے محمد حسین۔ تساں سݙے محمد حسین۔ او آکھدے میکوں ہے ݙیکھاں ایکوں ہے۔ اللہ دا ناں ہی علی ہے، علی دا ناں ہی علی ہے۔ عقیدہ اپݨا سنبھال، خوش ساکوں کر۔ یا علی مدد آکھیا کر، فائدہ کیا تھیسی؟ سݙیسیں ہک کوں، جواب ݙوہائی ݙیسوں۔ ترائے ہو ڳئے، چوتھا احسان، تقریر تمام۔ درود پڑھو، ماں حسین دی راضی ہو جائے۔ بس آپ پڑھو نا، پڑھو۔ میرا محبوب، تیݙا نکاح خدیجۃ الکبریٰ نال ابو طالب نے پڑھے فرش تے۔ شیعہ ہوویں تے نہ ٻولیں، میں ذاکری نہ چھوڑ ݙیواں۔ تماشبین ہک وی نہیں، سارے حسین دے نوکر ہو۔ چوتھا احسان ہے ابو طالب دا، میرا محبوب، تیݙا نکاح خدیجۃ الکبریٰ نال ابو طالب نے پڑھے فرش تے، میں ابو طالب دے پتر علی دا نکاح پڑھساں عرش تے۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، نو ذاکر ٻیٹھے نے میرے بعد۔ مہمان ہک ہے، سارے عزت والے ہو۔ ایں جملے دی قیمت میں تجھے سݨدے ٻیٹھے ہو، تہاکوں گھنداں، بالخصوص اپݨے بھائی غلام عباس کنوں جملہ ݙیندا میں۔ جے وہابیت دا زنگ نہ لڳا ہووے تے علی کوں سوچݨ دی بیماری اڄاں تہاکوں نہ تھئی ہووے تے اہل بیت تے بحث کرݨ دی تہاکوں فضول عادت نہ ہووے، تاں مفتی عابد حسین ہک جملہ ݙیندے، مدینے اعلان تھئے، بتول دا نکاح عرش تے تھئے، کیوں؟ ہمیشہ نکاح اتھائیں تھیندے جتھاں دلہن دا گھر ہووے۔ آہا۔ زندگی ہووی، زندگی۔ حیدری۔ شیعہ ہیں تے شیعہ رہے، سنی ہیں تے سنی رہے۔ ہک تاں مووی ہے، سارے چغل خور ہن سارے۔ مووی چغل خور ہے نا، سارے جو سݨدن۔ کلپ بݨا گھندن، اڳوں پچھوں نہیں کریندے، بس کلپ بݨایا بھئی اے آکھیس۔ اڳوں اڳلے نہیں پچھدے جو اڳوں پچھوں کیا ہے، ودے ٹھیک ہے۔ سیاق و سباق کیا ہے؟ سیاق و سباق کیا سمجھدے؟ توجہ ہے میں دو؟ جملہ ݙیندا میں۔ شیعہ ہیں تے شیعہ رہے، سنی، میں ہتھ جوڑی کھڑا، تیکوں قرآن دی قسم ہے۔ قرآن آہدے، والنجم اذا ہویٰ، قسم ہے میکوں تارے دی۔ جیڑھا کمی بݨ تے علی دی شادی تے علی دے گھر لتھے، قرآن دا انکار کر کے کافر نہ بݨ۔ ہک دی شادی تے تاں تارا لتھے، نبی دیاں ٻیاں دھیاں دی شادی تے اوں نائی دا ناں ݙس جیڑھا کانڈھا چا ڳئے۔ قسم اوں تارے دی، جیڑھا کمی بݨ تے علی دے در تے لتھے۔ میں سمیٹی کھڑا بیان کوں۔ تقریر اپݨی ہووے تاں بندہ پھیلا سڳدے۔ عمران کاظمی پڑھے، 1000 بندہ ہا تے 250 بچے، ہݨ تقریباً 600 تھی ڳئے۔ 400 پورے کر کے اپݨی عزت والے مہمان کوں ٹائم ݙیواں۔ اساں نہ سٹپنی ہیں تے نہ سپیئر پارٹ ہیں۔ صلوات اچی آواز نال۔ درود ہولے ہولے پڑھو، میں تہاکوں سݨ کے۔ جیڑھے جھلیندے نہ ہن، ݙو آ ڳئے، انہاں اڄاں شکر کائنا رکھی ہئی، شاگرد ہن وی کائنا ہن، میں اونڈے والے تے حسین دا نوکر ہاں۔ یار، جیڑھے ذوق اساں ذاکری کیتی ہے، او رنگ ٻیا ہا، اوہا اثر ودے۔ عجیب ذہن ہے ذاکر دا، عجیب ذہن ہے بانی دا۔ بانی کنے پتہ نہیں پرس بھریا ہوئے پیسے دا، کہیں کوں 50,000، کہیں کوں 60، کہیں کوں لکھ، کہیں کوں 1.5 لکھ، کہیں کوں 20,000۔ اے جیڑھا پرس ہے شام کوں خالی۔ اساں اتھاں پڑھیا، اتھاں پڑھیا، میں سمیت اتھاں پڑھیا، جیب فل۔ جیڑھے چپ کیتی ٻیٹھے وے، شام کوں صورت حال تبدیل ہوندی ہے۔ جیندا پرس خالی ہے، او مطمئن ہے، جیندا فل ہے، او پریشان ہے۔ توجہ! یا رسول اللہ، بتول دا رشتہ نہیں وے کیتا؟ سارا مجمع نہ ٻولے، باقر بھائی، میں جو مطمئن ہاں۔ فرمایا، خبردار، بتول دے رشتے دا میں محمد کوں اختیار نہیں۔ اللہ فرمایا، میں کریساں۔ دلہن اگر تیرے گھر پیدا تھیوے تاں دلہا میرے گھر پیدا تھیوے۔ کیا بات ہے۔ سئیں کوں نشانی فرمایا، جیندے گھر تارا لہسی، بتول دی قسمت دا فیصلہ اوندے گھر۔ اوں زمانے میک اپ ہوندا سرمہ، ہݨ تاں معافی، ٹیکس لڳے، میں بڑا خوش۔ منہ بندہ دھووے تاں سنڄاݨدا نہیں جو اوہو ہے۔ بتول کنوں پچھا نے، عورت دا زیور کیا ہے، سونا یا چاندی؟ بی بی فرمائے، بتول دے ݙو زیور ہن۔ بتول فرمائے، عورت دے ݙو زیور ہن، حیا تے پردہ۔ کیا بات ہے تہاݙی توجہ دی۔ ہک مولا دا مداح ہے، میں اوندا ناں نہیں گھندا۔ جپے صاحب کوں کانے انج ݙسیساں۔ کالا دھوں رنگ ہا اوندا۔ 2 سال دے بعد میرے کوں ملے، مفتی صاحب، میرے رنگ کیویں ݙیکھاں، چٹا کھیر ہے۔ میں کہیا، میرے کوں پڑھا نہ، اے اوں کریم دے رنگ نہیں، ایں کریم دے رنگ۔ اوں زمانے دا میک اپ ہوندا ہا سرمہ، ڈھانتے کپڑے بدلائے، اے تے سرمہ۔ ٻاہروں آکھڑن، تارا نہیں نظر آیا، ولا گھر ول، ول غسل، ول نویں کپڑے، ول سرمہ، ول ٻاہر۔ ساری زندگی نہ ٻولیندا ہوویں تاں جملہ پچا ونڄے، میں ذاکری چھوڑ ݙیساں۔ ساری دنیا تارے دی انتظار اچ، علی سجدے اچ۔ سلیمان مونڈھا ہلا تے کہے، یا علی، ونڄ تے ݙیکھ مدینے دا منظر۔ سارے ٻاہر ہن۔ فرمایا، ہٹ ونڄ سلیمان، جیندی یاد اچ میں آں، میݙے انتظام اچ او ہے۔ جملہ شیعاں کیتے کھڑا ݙینداں۔ ستارہ باقر ایویں سامݨے تھیا۔ بی بی فرمایا، چوتھی دفعہ اللہ اکبر۔ ستارے علی دے کوٹھے دا بوسہ گھدا۔ بی بی 33 دفعہ فرمایا، الحمدللہ۔ ستارہ ول ول ڳیا، بی بی 33 دفعہ فرمایا، سبحان اللہ۔ اللہ فرمایا، بتول، تیں میݙے کمی دی آمد تے تسبیح پڑھی ڳئی۔ میں رب ہو کے وعدہ کرینداں، ایہا تسبیح نمازی نہ پڑھسی، نماز میں اوندے منہ تے مریساں۔ سبحان اللہ۔ ہݨ آکھیا سبحان اللہ، جیڑھا ہݨ آکھیا۔ آخری بات، نکاح اچ حق مہر شرط ہوندے۔ اتنا حق مہر نہ لکھاؤ جیڑھا دلہا ݙے ہی نہ سڳے۔ اے کون توقع کیسی؟ میں ہی آکھݨے۔ تے تساں چپ کر کے سݨنے۔ اوکوں دا تے شیشے چڑھے کھڑن جو میری شادی اتھائیں کر۔ توں اتنا لکھوا جیڑھا بھر سڳے۔ میں جی پتر نہیں پرنیندا جہان خان اپݨی قوم وچ۔ میں چھوہر کوں ملتان پرنیساں۔ کہیں چکر ہے تیکوں؟ ترائے منزلہ کوٹھی ہے، مچھیاں والا گن مین ہے۔ Sofa set, dinner set, water set, tea set, گھر بھاویں سیٹ رہے تے بھاویں نہ رہے۔ قرآن جیڑھا قطع رحمی کریندے، انہاں تے لعنت ہے۔ حق مہر، جیڑھے زمانے میں شادی کیتی ہے، ہݨ تاں خیر مرحومہ ہو ڳئی، اللہ بخشے اوکوں۔ 4 سال ہو ڳئے۔ ادارہ شریک غم۔ اللہ اوندے درجات بلند کرے، میری اہلیہ بیوی دے۔ 78 وچ میری شادی تھئی ہے، اوں زمانے 35 روپے حق مہر ہا۔ سستے ویلے پرنیج گھدا ہاسے۔ ہݨ تاں قہر ہے۔ 30 روپے میری جیب وچ ہن، 5 روپے کھڑدے ہن۔ میں عقیل کوں آکھے 5 روپے ݙے، بھائی کوں آکھے 5 روپے ݙے، چاچا منظور کوں آکھے 5 روپے ݙے، بانی کوں آکھے 5 روپے ݙے، غضنفر کوں آکھے، اوں آکھے اپݨا کم کر۔ شادی ویل ݙتی سے، ہار پاتے سے، نیند لکھوے سے، حق مہر آپ ݙے۔ میں جلدی جلدی جپا صاحب دی جیب وچوں 5 روپے کڈھ کے قاضی کوں ݙتن، لکھ۔ اوں آکھے کوئی حق مہر نہیں۔ تیݙی ملکیت نہیں، توں مالک ہی نہیں، تیݙا رزق ہی نہیں۔ زبان بند کر ٻہہ، میں ذاکری چھوڑ ݙیوݨی ہے۔ حق مہر ذاتی جائیداد چ ݙیویندے۔ فاطمہ زہرا کوں علی مرتضیٰ نے حق مہر اچ جنت ݙتی ہے۔ علی دی اپݨی جائیداد ہئی تاں علی ݙتی۔ لنگھا ہوئی ݙے۔ دھپ اے اوݙے او جیویں۔ زندگی ہووی دھپ اے۔ شام کھا ڳئی علی دی دھی کوں۔ جیڑھے روندے ٻیٹھے ہو، جے نہیں وے روندے، تہاکوں مولا شام دا زوار۔ واہ واہ، واہ واہ۔ زندگی ہووی بھائی۔ ابے تیرے ساری زندگی عزاداری گزاری، تیݙا وی ڈیوٹی دئی ہے۔ میں جتی دفعہ آکھاں، شام کھا ڳئی علی دی دھی کوں۔ مرشد، پوری توجہ ہے نا؟ شام کھا ڳئی۔ میں چھوہر نہیں، میں بھل نہیں ڳیا۔ شام کھا ڳئی علی دی دھی کوں۔ تاریخ میں اگر شام کا بازار نہ ہوتا، حسین کا عابد کبھی بیمار نہ۔ زندگی ہووی بھائی۔ اتھائیں سجاد آکھے، اماں میں دنیا تے نہ آواں ہا تاں چنڳا ہا۔ تماش بین ہک وی نہیں منبر تے، علم ہن ݙو تے میکوں ݙوہائیں علماں دی قسم، ہک وی تماش بین نہیں، عزادارو۔ شام دے بازار اچ ہک تاجر ہے، دکان تے لت رکھی اس، دیوار تے دید پئی ہے۔ دکاندار کوں پچھدے، جانور چھتاں تے ذبح کریندے ہو؟ بڑا امیر ہے بھئی، جیندی ہے نہیں نکلی۔ بسم اللہ کراں دھیاں دے پئے۔ اے جانور چھتاں تے ذبح کریندے ہو؟ او آکھے نہیں۔ او آکھے ولے خون کی ہیں، پتہ نہیں کیڑھے روسو۔ فرمایا، 6 مہینے تھین ایں بازار اچوں علی دی دھی لنگھ ڳئی۔ او استقبال کیتے سے جو دیواراں گواہی ݙے ڳیاں۔ اذان سݨی وے ہوݨے؟ 15 اذاناں علی دی دھی سݨین ساتھ آلے دروازے تے۔ 15 اذاناں 3 ݙینہہ بݨدن۔ تھکدے ویندے وے تے میں نیڑے لڳا کھڑاں۔ پتہ ہے 3 ݙیہاڑے کیوں لڳن؟ اللہ کرے میں پڑھ گھناں، توں سݨ گھنیں۔ پچھلے کھڑݨ نہ ݙیندے ہن، اڳلے راہ نہ ݙیندے ہن۔ اے کچھی ہے، مظفر گڑھ کنوں کچھی شروع تھیندی ہے بکھر تک۔ کچھی دے ݙا تے ہک جملہ ݙینداں۔ بازار شام وچ جناب سکینہ پچھا پھپھی کنوں، پھپھی اماں، جیڑھی مدینے بارش وسدی ہئی، پاݨی ٹھنڈا ہوندا ہا، اے موسم دی تبدیلی ہے یا آب و ہوا دا فرق ہے؟ او میں مر ونڄاں۔ پاݨی گرم کیوں؟ فرمایا، بارش نہیں، گرم پاݨی کر کے سٹے۔ علامہ، ایں کولوں وݙی قسم کائنی۔ اے میرا ہتھ۔ محقق بندے میرے بعد پڑھنے، جملہ ݙیندا میں۔ پراݨے کپڑے کوں بھا لا تے سٹے نے۔ شیعہ ہی تے شیعہ رہے، سنی ہی تے سنی رہے۔ علی دی دھی تے جیڑھا ظلم تھئے توں آہ نہیں وی کر سڳدا۔ مسلمان کیڑھی شے دا ہیں؟ پتھراں دی بارش کیتی نے۔ پہلا جملہ میرا مصائب دا پہاڑ کنوں زیادہ وزنی۔ کمینیاں عورتاں شام دے اتنا پتھراں دی بارش کیتی نے، ادھ بازار اچ زینب ٻہہ تے۔ میں نوحہ ہی پڑھدا رہندا، لیکن اڄ نہیں پڑھدا۔ احترام وچ۔ میں ایں موضوع جیڑھا پڑھاں، نوحہ ہی پڑھدا، لیکن نہیں پڑھدا میں۔ احترام وچ مکائی کھڑا میں۔ بھرا دے گھر دی کوئی جھکی ڳالھ ہووے، کیویں پڑھاں میں؟ بازار کنوں گھن کے دربار تک علی دی دھی ایویں سفر کیتا، جیویں اکبر دی لاش تے حسین آیا۔ سمجھدے سارے او، مکاݨ دی ہک منظر ݙیو تاں میں جان چھوڑاں تہاݙی۔ میرے ماواں بھیݨیں سیدزادیاں ہو تاں میں نوکراݨی دا پتر ہاں۔ سیدزادیاں نے میرے ماواں دھیاں ہو، اے ہتھ جوڑی کھڑا، میں اکھیں بند کیتی کھڑا، میں تہاݙے ݙیدھا ہی نہیں۔ ہتھ جوڑ کے جملہ آہداں، بھرا دے گھر دی کوئی جھکی ڳالھ ہووے نا، بھیݨیں بھرڄائیں کوں نہیں ݙسیندیاں۔ ہک کمینی عورت پتھر مارے، رباب کوں اتھائیں لڳے، چنجدار پتھر ہا، متھا پھٹے، خون نکلے، چہرہ تے بدن دے کپڑے خون نال رنگین تھین۔ رباب زینب دو ݙٹھے، زینب عباس دو۔ غازی، میری بھرڄائی زخمی تھی ڳئی۔ سر کنبے، فرمائے، جیویں ہݨ حکم ݙتی، ایویں کربلا ݙیوو۔ ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي۔ دعا ہے رب کائنات بانی مجلس دی پھڑی وچھائی، تہاݙا ٹورا۔